Salut tout le monde, j'espère que vous allez bien. Bienvenue dans une nouvelle vidéo dans laquelle on va expliquer les événements du chapitre 4, 5, 6 et 7 du roman d'Ahmed Sfraoui, La boîte à merveilles. En commençant par le chapitre 4, au premier jour des printemps, Sidi Mohamed et sa mère furent invités chez Lalla Aïcha qui habite à l'impasse de Zanqat Hajjama. دونك سيدي محمد ديال لاله زبيده غيمشيو عند لاله عائشه اللي كتسكن في زنقه حجامه. Le mari de لاله عائشه مولاي العربي est venu pour informer sa femme d'un incident. مولاي العربي غادي يجي سودانمون على غفله، هادشي كيبين انه في مشكله. الوغ البروبليم اللي وقع ليه كان عنده واحد شريك سميتو عبد القادر، في الاول كان غير خدام عنده، ملي خدمتهم كانت غاديه وكتحسن فكر عبد القادر باش يتزوج، ولكن ما جامع حتى شي حاجه. دونك مشى عند سون باترون مولاي العربي غادي يسلفو من راس المال ديال الخدمه وغادي يرد عبد القادر شريك معاه. من بعد عبد القادر نكر هاد السلف، اذا غادي يتجهوا عند الباشا واللي غادي يحكم لصالح عبد القادر. Le lendemain, le vendredi au déjeuner, la mère raconte à son mari le problème de Moulay el-Arbi avec son apprenti. الغد لي غيكون الجمعه من بعد صلاه الجمعه ولا دوجوني ديال لو كسكس لاله زبيده غادي تعاود لراجلها لي مالور اللي وقعوا لمولاي العربي. Son père a parlé d'Abd Allah l'épicier. في لا فان ديال الشابيتر سيدي محمد دار لينا ان فلاش باك اللي عاود لينا فيه على النهار اللي جا سون بير وبقى كيعاود ليهم على القصص اللي كان كيقولهم عبد الله لépicier لي كليون ديالو. On passe au 5e chapitre. Le frère souriant a annoncé aux élèves qu'ils devaient se préparer pour la Ashura. في هذا الشابيتر سيدي محمد غيبدا لينا بالمسيد. لو فرير غيخبر لي زيليف باقتراب مناسبه عاشوراء، دونك لهذا السبب خاصهم يبداو التحضيرات لهذه المناسبه. Adar Chouafa Sidi Mohamed trouve sa mère absente en visite chez Lalla Aïcha. De retour, Lalla Zoubida rentre pour annoncer à ses voisines le sacrifice de Lalla Aïcha qui a vendu ses meubles et ses bijoux pour aider son mari à redémarrer son affaire. مني جات لا مير غتبدا تخبر الجارات ديالها بلي بروبليم اللي واقعين لو ماري دو لاله عيشه، وغتزيد تخبرهم بان لاله عيشه مشات باش تبيع لي موبل والمجوهرات ديالها باش تساعد راجلها. Des cris et des hurlements annoncèrent la mort de Sidi Mohamed Ben Tahir. في اللحظه اللي كانت لاله زبيده كتعاول لي فوازين ديالها غيسمعوا لي كري، غتجي واحد لافيي غتخبرهم بالموت ديال سيدي محمد بن طاهر. Rahma a convaincu les Zoubida de laisser Sidi Mohamed les accompagner à la maison du défunt. Le narrateur décrit les pleurs des femmes. Le narrateur, sa mère Rahma, غيمشيو للدار ديال الفقيد باش يقدموا التعازي. تماك سيدي محمد غيوصف لنا كيفاش كانوا العيالات كيبكيو. Adar Chouafa, le narrateur, imaginait tout cela, ce qui a provoqué son immense tristesse. هاد الأحداث خلات سيدي محمد عنده واحد الحزن كبير لداخل ديالو. Le lendemain, Lalla Zoubida lui a offert une chinette, mais le chat de Zineb a fui. Alors il s'est disputé avec Zineb. الغد لي لاله زبيده تعطي لولدها اون شينيت، واحد السلسله ديال النحاس، وهو غادي يشد هذيك السلسله غادي ينيطويها. مني غادي القط ديال زينب غيشد هذيك السلسله غادي يعلقها ليه، والقط ديال زينب غادي يهرب، وهذا الشيء غينتج عليه واحد لا ديسبوت افيك زينب، حيت سيدي محمد غيعتقد انها هي اللي حرشت القط. Alors le chapitre 6. Les préparatifs de Ashura ont commencé. Le narrateur était nommé chef d'un groupe de frotteurs. في بداية ديال الشابيتر 7 لي زيليف كانوا في المسجد وبداو التحضيرات ديال عاشوراء. من بعد نهار 2 اللي كانوا فيه كيجيروا الحيوطه جا نهار 3 لو فقيه دار دي جروب واللي كان فيهم سيدي محمد شاف دان جروب اللي كانوا كيسيقوا المسجد. Le soir, il était fier de raconter ses exploits à ses parents. في لو سوار فاش رجع سيدي محمد من المسجد كان مفتخر براسو انه كان لو شاف وبدا كيهضر بواحد لا فيرتي مع والديه على لي بريباراتيف اللي داروا في المسجد. Sa mère l'a informé de son intention de l'emmener à la Qessaria pour l'achat des vêtements de Ashura. La Qessaria était en fête et sa mère lui a acheté un gilet rouge, un tissu pour la nouvelle chemise.
غد لي سيدي محمد وليلى الزبيدة مشاو للقيصريه باش يشريو الحوايج بمناسبات عاشوراء. دونك خداو لي واحد الجيلي في الاحمر وواحد توب ديال القطن في الابيض باش غيصوبوا ان شوميز لسيدي محمد. En terminant par le chapitre 7, les préparatifs pour Ashura continuaient. Hamoussa est venu chercher Sidi Mohammed pour placer des lustres en cide. Donc chapitre 7, c'est le dernier chapitre du printemps. Alors بدا فاش les femmes ديال دار شوافة شراو les tambours وسيدي محمد كان كيلعب الالعاب ديالو حتى غيجي عنده son ami حموسة اللي غايقول ليه بغاك لو فقيه باش تكمل معنا les préparatifs. La veille de la fête, il accompagnait son père qui voulait lui acheter des jouets. Elle a remarqué l'ignorance de son père concernant l'art des marchandises. الغد ليه غادي يمشي سيدي محمد مع son père للسوق باش يشري ليه الالعاب وغيشري واحد الشمعة دينية une bougie religieuse باش غيعطوها ان كادو للفقيه في النهار ديال عاشوراء. Puis, ils sont passés chez Sidi Abdrahman, le coiffeur. Il a fini par blesser Sidi Mohamed qui hurlait de douleur. من ورا السوق سيدي محمد وبابا غيمشيو عند عبد الرحمن لو كوافور غادي يوصف لينا هاد لو كوافور. دونك من بعد ما جا الدور ديالو عبد الرحمن غادي يجرح سيدي محمد غيبدا يبكي. هادشي غادي ينتج عليه انه غيرجعوا للدار. À 3 heures du matin, il a mis ses beaux habits et il a accompagné son père au cid. الغد لي غيفيقوا بكري مع 3 ديال الصباح نهار ديال العاشوراء يلبس لي نوفو فيتمون وغيخرج هو و سون بير. في الاخير غيوصف لنا الاحتفال بعاشوراء في المسجد et les récitations des courants. C'était la fin de notre vidéo. On se reverra dans un autre. Alors au revoir et merci de votre attention.